إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا اللهم إنا نعوذ بك من الشك والشرك والنفاق والشكاك وسوء الأخلاق اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة العداء اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقام أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما يا حليم يا كريم اشفنا يا حليم يا كريم اشفنا اللهم لا تقتلنا بغضبك اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم ربنا تقبل منا انك انت السميع العليم اما بعد اللہ تعالیٰ سن بے شمار تعریف شکر ثنا اس وحدہ لا شریک جو شریک اس نے شمن عزت پاک اس ازلی تا ابدی شو اس خالق تو مالک شو اس ام تمام کائنات کا نظام چلاون وول اس ام کائنات کا حقیقی حکمران چھو بادشاہ چھو اور اس تل تس یل نہیں اس اور اس تل تس یل نہیں آس امس رب العالمین کن بے شمار حمد ثنا امس رب العالمین بے شمار نعمتوں ست مالا مال کرمت ان نعمتن اندر ساری کھت بڑ نعمت یت پرفتن دورس اندر اللہ تعالیٰ ہن ایمانچ تو پرہیزگاری تقوہچ حتل مقدور اللہ تعالیٰ چھ سو وت ہس وت اس سان خطر یمہ وت ہن نشاندہی کرم ژودہ شیت وری بروٹ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تہندی مانن ول تہندی امتی دعوا تمکی اللہ تعالیٰ بنائن پز پہ تہد امتی یہ اللہ تعالیٰ سن ساروی کھت بڑ نعمت ساروی کھت بڑ کرم ساروی کھت بڑ احسان اس احسان اللہ تعالیٰ سن کہین تہ نعمت ہکو نا شکر ثنا بجا انت مگر یمہ نعمت اللہ تعالیٰ خصوصیت سان قرآن مجید اندر تذکر کران لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اے مومنو اے مسلمانو اے بھائی مانو مے چھ تہ ساروی کھت بڑ احسان کورمت تہ کن کور مے مبوس ذات مقدس رسول اکرم یہ پز پہ ساروی کھت بڑ نعمت بیس جائے اللہ تعالیٰ ات نعمت کن اشارہ کران تو بیان کران الم ترا الی الذین بدلوا نعمت اللہ کفرا اے میانو بندو تہ وچو تم لوکن ہند انجام تہ وچو تم لوکن کن یمو ات نعمت کرو بے قدری یہ دراصل اللہ تعالیٰ اس تنبیہ کران اے قیامت تم ان والو انسانو ان ات نعمت بے قدری کرو ات نعمت کرو قدر یہ ساروی کھت بڑ احسان کیا قرآن مجید ونان
تمن لوکن تے تائیں وی جی موجود اس وکنتم علی شفا حفرۃ من النار اے عرب کے لوکو تو ایسو جہنم کس بیٹھس پٹ بیٹھ تو ایسو مردار کیا وار تو اس نے حلال حرام تمیزی تو اس نے حق کو تو بیت لوک تمیزی تو ایسو زندے پنن کورن کران دفن تو ایمز کوس برائی یس دنیا اندر برائی چھ سکوس برائی چھ یس نتا ایمز اس وکنتم علی شفا حفرۃ من النار اللہ تعالیٰ کور تمن سارے برائن ہند تذکر کی تیل یہ ساروی کھت بڑ کتاب قرآن مجید گھے تیل سوری یہ تمہ ست بھرنے تیس آس تمن اندر برائی رب العالمین کور اکس جملس اندر تمہ زمان نقش اور کھینچ اللہ تعالیٰ اب جملس اندر اڑس جملس اندر وکنتم علی شفا حفرۃ من النار تو ایسو جہنم کس بٹھس پٹ وتمت اللہ تعالیٰ ونان فن کزکم منہا تو امی جہنم کی بٹھ پہ واپس کم سہ کن کور میں مبوس ذات مقدس رسول اکرم صلی اللہ علیہ وسلم مفسرو مورخو سیرت نگارو لیکھ کتاب دکھ نسا یہ نبی رحمت کیا گو عربس مز مبوس یہ کون گو بی جائے گی وچو اتھ ونان ام القرآن مکہ معظمس اندر ازکن سائنٹسٹن ہند موجود تو دنیا بالکل سینٹر او یوس تمام تم وقت یہ برائی آس تمن ہند گہوار تمن ہند مرکز اس لہذا اللہ تعالیٰ کور یہ آخری نبی اتی مبوس اور ام کے تم زز ونو آفتاب نبوت اتھ وننس اندر کہین حرج تشریح دیوان اگر اس ونو نور اللہ تعالیٰ سن سن مگر اللہ تعالیٰ کر پن نور پہ پید اگر اس نور سی تشریح دمو بلکہ ونان شاعر دپان ہے اس کے دمو مس آفتاب سی تشریح آفتاب یل کھسان رات سن انگٹو یوت کران دور مگر ام آفتاب نبوت کور رات سن انگٹ یوز دور کہین یم عربس یس عرب ساری جہالت برمت کس برائی اس نے عرض کر اہن حظ یتت انسان اسان چاروائن ہند پہ کن بازرس مز باضابطہ بھول لگان انسان زید بن حارثہ سن واقعہ رضی اللہ تعالیٰ عنہ ووت ام برو شاید پتم جمعہ ندر تہ آو امی تذکر یمس پتہ پنہ پوپتر ہمشیر حضرت زینب بنت جحش سی نکاح کر سی رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ اصل یمن روزن وول یہ پنہ ماج سی گسان ماتامال اور وات نیو ڈاکو چور تھپ ام پت وات مکہ معظمس اندر بازار اکاضس اندر تو کنک یہ سی غلام ام زید ونان زید بن حارثہ یہ یمنک اصلی روزن و بازار اکاض مکس مکس اندر اس لگان ات مز کنک مگر مل ہوت یہ خوش قسمت بچہ یہ ہوت مل حضرت خدیجت القبرا رضی اللہ تعالیٰ عنہا سند باب تھرن یمس ناو حکیم بن حزام ام سات سی نبی مبو سپد یہ نبوت برہم واقعہ یہ جہالت مٹال سی نبی صلی اللہ علیہ وسلم انسانس دتک انسانیت درجہ مے کور شاید پتمن دہن اندر آج سے بی سو جہالت آج ونان امس انسانس بی ہے یہ سوشل اینمل یہ گرو پنہ مقام پہ ات مز تہ یہودین ہند اک سازش اس انسان یہ گھس انسان روزن کی یہ گھس جانور ہند کھت بتر بن اور وچان آج اس تہ نش برو کن چھ سوشل میڈیا اللہ تعالیٰ کر رہا یمس اللہ تعالیٰ بچائے بعض اوقات کن سات انسان وچان کہ ات بعض اوقات نظر برابر تم چیز نہ جانور تیوت گروم بلکہ گری نی جانور جانورس سے پن فطرت یم برو تر مے شاید عرض امس سے پن فطرت چاہے امس تھی نفسانی خواہش مگر یہ گراو نا پن فطرت نشن کہین مگر انسان کت ووت اگر ازک سوشل میڈیا پہ نظر تراو یہ انسان ون حیوان کی تو دور کی بات حیوان سن پتہ قرآن ونان اولئک کالانام یم چارپا چارپے و اللہ تعالیٰ اولئک کالانام بل ہم عدل عدل معنی گو یہ اسم تفضیل دل دل معنی گو گمراہ گھن اللہ عدل عدل معنی گو زیادہ گمراہ زیادہ ڈولمت
Ulaika kal anam rabbana insan gay janwar kaz yiman dite me lahum qulubun la yaftahuna biha yiman dite me dil yiman samjuni tagan yiman dite me ash walahum ayunun la yubsiruna biha yiman dite me ash yiman tagan ushmi walahum azanun la yasmauna biha yiman dite me kan yiman tagan kanu sit bozmi ulaika kal anam rabbana yim gay char pavan مگر بلهم عدل چار پال تو تگان پرن مول چس تگان تو وشو گاو گاو راشن ویل چ یلمس گاو چ صبح یال تراوان شن بیس گار سن شامز گسان چ دو سر سی پھیرت یوان شامز چ پنس مول ک سن گار گسان یمس ہونس انسان راشن چ ارج پھل چ تراوان پت کا وفاداری شی ہون کرا کنس یمس مول ک سن انسان یہ چھ امس گھرس راش روزان اگر وپر آچت گھرس من شور تلان اگر نار لگی شور تلان اگر چور آچی شور تلان یہ وفاداری یہ خون کران امس مالکس ات اڑج پھلس پہ علامہ اقبالن چھ ات اندر ونمت اکس شعرس اندر اس میں ایم روڈ شاید واریہ پھر تہ بوزنے سہ دپان از کھوئے غلامی زس سگاں کھار تر اس من دیدم کہ سگے پیش سگے سر کھم کر دوان یوسی ہون امس پنس مالک سی وفاداری کر معمولی اڑج پھلس پہ چھوٹ چھ تراوا یہ گھرس من ہران یہ تراوا امس ہونس مگر یہ کتا وفاداری امس کر مگر یہ انسان کوتا امس رب سن نافرما سوری کے دل سن رب تو وشو صبح عزیز و رات ایسے دل فجر سنا گسا ہے یا السلام یہ دپان نہ نندری سے زیادہ بہتر یلے میں خیال فلا ونا رے ورسہ کامیابی کو کھانا بے ہی نیا پھر کو ہے سردی چھ پاتی علی بے شوز گسا اصلات خیر من النوم فجر نماز اندر خصوصیت سان دپان نہ نندری سے بہتر قران یمس الفاظ دہراوان سنت چھنا نبی سو فجر نماز اندر الصلات کیا حز گو الصلات خیر من النوم خیر یہ چھ اسم تفضیل یعنی نماز سے زیادہ بہتر کرنے کھاتے من النوم نندری کھاتے تھوڑا کربا تمن بھائی حضراتن تہ تھوڑا یہ صحیح تم چھ ونا الصلات خیر من النوم تمن چھن پتہ نو چھ نوم اتمیم سوی الصلاة خیر من النوم نوم چھو بنا نندر عربی اسندر یہ بوئک چھو دماغ آلو ہے نماز شو کائن خواتی بہتر نندر خواتی من النوم خیر من النوم مگر تو آتی دماغ نا پرکٹیکل چھو نا یہی بنا نا نندری شی بہتر ایم پا دیل صبح سنائی بج دائی بج وطن دستر خانس پڑھ کر سن نعمت آسانی مس یلی بریک فاسٹ صبح پت کرا امس کتا نعمت آسان امسی رب سنس فبی ای آلائی ربکما اس کت پوچھو امس نافرمانس امس یتس بدکاہس امس نافرمانس امس کت پوچھو برابر یت پوچھ نیاکس بلکی نیاکو گار یوس آسی تمس ما آسن یت نعمت پات کیاز تم چھ آسن غریب عموماً یم نا یم وطن صبح یم امیر زاد چھ آسن تم کت وطن صبح مگر امس گوس کم از کم گسن یم نعمت انسان امس کیا چھٹی اس پانن امس چھس آس کان چیز کیا چھ پانن امس انسان شاہ ہے جائی رب سن اجازت ورے کھل ولی تھے کیا عزت رب دن وول اقتدار رب دن وول رپے مال دولت مکان صحت لہذا زنیو گنی من شاید شیخ سادی ایک جائے ونا دبان اے جوانی من زن تو یہ جوانی کیا ہے گنی مت کام موجود بھی الفاظ اصلی حدیث مبارک سندر فرماوان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اقتنم خمسن قبل خمسن پانچ چیز زنیو پانچو چیزو بروٹ گنی مت اندر چھو اک شباب کا قبل حرمی کا جوانی زنیو گنی مت بجرین بروٹ تو شیخ صاحبی ونا دپان ہے کری مت زنیو میں ہسا چھ پتہ بجرس اندر یت ونکنس ہیکو سجد کرت تیت کریو مگر میں ہسا بجرس اندر پتہ بے شمار لوک نماز پران مگر سجدہ ورائی تم نے ہیکا پتہ سجدہ کرت
تمن پہ تمن پہ کرسی پہ نماز پڑھ تمن پہ بیت نماز سجدہ ہکان کرت کہیں لہذا زان غنیمت جوانی جوانی مز یتا سجدہ ہکان کہیں صحابس کرت تیت تو کر میں پنجم جمعہ کی عرض فرماوان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اقرب ما یکون العبد اقرب یچو اسمت ابزیل اسمت ابزیل چاہے اگر بہ گرامر آسان پرناوان یتھز یت کلاس اندر تات ونا بہ مس بچس گرامر اندر چ بازو کا اخک تات پرناوان ہتھز اسمت ابزیل اقرب ہت اندر تیا اقرب مانے تو سب سے زیادہ کری ساری کھت زیادہ قریب چھ آسان رب العالمین اسی بند وہ ساجد یہ وزی رب آسان چھ سجدس میں امس رب سندس دربار اندر سجدہ کس حالت اندر لہذا بہت عرض کر میں نے بزرگو حضرت زید ابن حارثہ رضی اللہ تعالیٰ کیا سر بچ حالت یہ خوش نصیب بچہ ہوت مل حکیم بن حزام رضی اللہ تعالیٰ یہ باپتھر حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ امہ اون تو امس پانس گھر ٹھیک ام دت پن پوفی حضرت خدیجہ دمس ہاتھ یہ لگی بکار کیا مکہ حالت عرب حالت انسان ہوتک مئی یہ اس امی سے دہور ام پت گو کیا کالا حضرت خدیجہ ہن کر نکاح حضرت رسول کریم سے یہ خوش نصیب وات خوش نصیب بچہ ووت نبی سند دربار میں ام سن مال ماج پیتران ہمو بوز ہے سون بچ مکہ معظم اندر کی سکسس سسٹم چھ منا محمد بن عبداللہ ونیس نو محمد رسول اللہ تبا یہ تم اس پٹ نا ونیس محمد بن عبداللہ ام پد بنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ہمو بوز مکہ اندر چھ اک شریف انسان اک تم سن نش سون بچ ہم وے پیتر تہ تو مول تہ ہے تہندس خدمت سن جو سون بچہ چھ لوٹ نی متلا ذکر نس واپس بچہ اونک ناد دس گوبر پرزن دن یہ مول بیس پیتر دس بس آزاد کر گس پنس مالس پیتر سم بچن ہوت وات دن ہوں محمد عربی بہت گھن مالس پیتر سہت روز تہ س مول پیتر ونان ہے گوبر ٹھیک غلامی دان ترجیح آزادی پہ محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی ام کور اور عرض دپ نہ یہ میں ام سن اخلاق وچ یہ اخلاق وچ چھن میں سو غلامی پسند سو آزادی پسند کہ نہ چھ یوں غلام رو ایتی کور میں عرض تو شاید پچھ جمعہ ام ساتھ کول خانہ کعبہ روکن یہ باقی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایم پت ون مکہ لوکن ہے مکہ لوکو یا تھزو از کی پر گوس زید میون وارث تو بچو ام سن وارث چھ نبوت بری واقع یعنی اعلان کرک لوک لگے مس ون زید بن محمد صلی اللہ علیہ وسلم یل پت الحمدللہ نبی بنے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سورہ عذاب اندر یت اندر حضرت زید سے ذکر سے ذکر یت نہ تو ایسا تاج قران اس وچ کو سے صحابی سناو نام شروع قران اس وچ کو صحابی سن اشارہ چھ کن جائے اچھوا ہے یہ آیہ کریم گو ابوبکر صدیق سنجس متعلق نازل یہ از گو حضرت عائشہ متعلق نازل یہ از گو حضرت حفصہ حضرت زینب متعلق نازل یہ از گو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ متعلق نازل یہ از گو حضرت عثمان متعلق نازل یہ از گو فلان جائے فلان صحابہ سے 14 شت ہمس یم چھ بے شمار آئے کریم قرآن مجید اندر مگر ناو چھ کن جائے صرف چھ یہ صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ ام سن ناو ہوت عرش پہ ربن قرآن مجید اندر سورہ احزاب فلما قضا زید وترا قرآن مجید اس مجھے ام سی حضرت زید سن ناو آمت ہیں ام پت یل یہ سورہ احزاب گو نازل آت اندر آئی تنبیہ کرنے ادعوہم لآبائہم اے لوکو یمس اس مول آس کیا اسلام کر نسل فروٹ اللہ تعالیٰ کرین رحم اس پر میں انہوں سارس کران یہ امریکہ تو یورپ دبا تاچی شیف پرسنٹ باقی تیم
یمن سکولس من دارج کرنے خاطر چھ یوان پچھو تت کالم آسان لیکت مدرس نیم یا بچن چھ آسان فادرس نیم یوزن کالم چھ آسان یچھن لکھین دبا 60% بچن چھ من آسان پتھ یمن کوش مو آج سے یہ چیز وچان مجھے کوئی یار امریکوک اک اسٹوڈنٹ مسلمان اس بنیومت سو اس الحمدللہ میں اس کلاس میٹ مدینہ یونیورسٹی اندر ای ون جی واقعہ اک اک شاید میں اس میں کوئی ساتھ ونمو اجی واقعہ حالانکہ یہ 25 وری برونٹ مگر آج کو چھوت دنیا آج شنو یہ زیادہ اس میں 25 وری برونٹ کی کر کیا حالت ہستا ہے سو حالت ہے کہ میں ان سوشل میڈیا ذریعہ استوات نہ ون اللہ تعالی رچ بے شرمی ہن چھ انتہا بعد عاملین ہن چھ انتہا ہم چھ سکتا کلاس مز اک واقعہ ونمو دپن دوس ٹرین ایکس مز کرا سفر 5 وری برونٹ تقریبا زیادہ یتھ امریکہ سندر دپن ایت چھ ایک شخص سگریٹ ام پتہ آو پولیس تہ کر ایرسٹ دپس یتھ چھ ٹرین مز سگریٹ چھ دپن ام پتہ کر دایو شخص ایت ٹرین مز بات کری دپن یمن کر نہ پولیسن کاروائی کیاز یمن چھ دونوائی رضا احمد یہ چھ جرم تکس قانونس من کی یہ جرم یہ رات مان تیلی یعنی یہ تیلی جرم مان یعنی مرد امس پہ زبردستی کر اگر یم روشی میکن ٹرین مز کری تی میکن وائت پٹ کری حالانکہ وائت پہ ٹرین مز تاج مشن دو ہات نفر اسار کی پر یوزن اک پیشن گوئی کر قیامت حضرت رسول اکرم صلی اللہ علیہ والہ وسلم اخر زمانہ سندر آسن وائت پہ لوک کران بد کری یس ابر پکان سدپ سدپ نے یمن ہے تو کیا شو کر یا سد نے جرت رود مو فتنہ اس یوٹ پر ووت مو اوت کرن ان سے کاروائی اپ نے ان کو کیوں روکا یہ تو اپس میں رضا مند ہے بلکہ آمد روایت اندر اک شخص یہ یاس میں ایمز کم از کم خدا اس خدا یہ دے یہ دے تو کیا کر کر دے تے کرنی اس یہ دیوارس تھائی کر جو تمام ایمز آسن ایمز صحابہ نے نظر اٹھاؤ لو یا فتنہ ہند دور بشکرا عرض میں نے بزرگو یوسی احادیث من منز اس نا مت من وات پٹ کرن زمان چ ووت توت گئے واس ات وچن دہ نفر وہ نفر ہاتھ نفر تے زیادہ کھت زیادہ مگر یل یم یائے بے بند کاری چھ کرن فیس بک اس پچھا سا لچھ بند کروڑ بند کوت پچھ ووت مس نو یت فتنہ کس دور اس اندر اگر میانی جوان تے میانی بزرگ اللہ تعالیٰ ہن ایمانس پہ چھ تھومت اخ یت گھنٹس اندر یہ غنیمت بہت شاید ام بروٹ اکس مسجد اندر کران خطیب حضرات تہ گزارش دوپک یمن دیتو کی یت گھنٹس یہ چھ غنیمت یم چھ دکان بند کرت گھر بند کرت فیس بک تہ یم موبائل بند کرت مسجد مز یت گھنٹس یمن دیتو کی ایم سی یمن کھوج خدا دلس اندر پد گسی ایم سی یمن اک جمعہ پہ بیس جمعہ سم کم از کم تھوڑا میرے کی سبق اس کیا کر نات خانی شار شہری یا کی بوزان آز زیادہ کی واریا ذرایا آج شاید عجیب حالت آج شاید یم چیز بوزان مز خطر ڈائل ٹیون تھا وہاں باقی مز خطر تفریح بنو یم چیز نصیحت تو بہت ہی عرض کرا میانے بزرگو کت پہ حالت ات سورہ احزاب اندر ہوت حضرت زید سن ناو رب کائنات فلما قضا زید وترا انہیں حضرت زید یل پن یازم ایام ان سے گزار حضرت زینب بنت جاش رضی اللہ تعالی عنہ سے پت آو امس ون پتم جمعہ کور مرض ٹھیک امس ثان حضرت زید سی امس طلاق پتہ کرو امس سی پان عزت پتہ نکاح دونوں مزہ اتت یم سات یہ ذکر کور رب کائنات حضرت زید سن اتت ہوت ربن حضرت زید سن ناو گو یل زید ناو چھنا پران قرآن مجید من ٹھیک میلان ترہ نیکی اکس حرف چھ دہ نیکی حدیث مارکس اندر بیان کورمت حضرت رسول اکرم
مش امسيه فزيلة كاج قران مجيد كيس انكس اجس حرف حرمو رب حضرت محمد عربي صلى الله عليه وسلم لا اقول الف لام ميم حرف بسونو تاي ونان الف لام ميم شو اك حرف يم كاشو يم شو تري حرف اجس حرف شو داني كي زاد سنس ناوس مج تري حرف اتي ميلان تري ني كي يم تري ني كي شن ميلان حضرت عمر سنس ناوس مگس معفي دين يلي عمر سو ناو هيك ما شو قران مجيد اسمو ستر حرف مگر اسميال متر متر ني كي كاز يم شو تيز قران مجيد استلاوت كرك سوانا فلم ما قضا زيد وتر ايت زيد لفظ فرق اتكس ميلن يا ز ساري صحاب پنو پنو مقام پنو پنو درجه حضرت زيد سي مقام تو بوس عرض كران يوس حالت عربيك پتہ ویس قرآن مجید اس نے کیا ہے ازکی خطری سبق ادعوہم لے آبائیہم رب العالمین نے کر بیان ہے لکو اے میں نے بندو نسلس کر علیہ السلام نسلس کر روی تو اگر کنسی ضرورت آسی یا تیس کنسی پر بنان چھو منگتا آنون اگر امس کا ضرورت آسی امس شریعت الحدود ممانیت چھانا مگر بہت نکو چیز سے نسل سے کریں بازی شان آئی کل ساتھ تیمز بچہ سے یہ شو دماغ امیز گیسن پائی روزے ہیں امیز کو سو اسمت یہ نیمیز حسمت آل تولیت یا کنجائی تولیت یا بازوں کا بیڑی تیواریا چیز سے آسان پاس سنان تولیت پاس چھو امیزی پانیس مل سننا تاتا ہم تا آت سے جوڑان کیا ہے پانو ناو اتکر مانا قرآن مجید حدیث مبارکہ سندر یہ اتنے یکات مچو مانا یہ چھو قرآن مجید سندر منا گوڑنکوی چیز وراثتک مسئلہ باقی مسئلہ حرمت مسئلہ یمازیم پردک مسئلہ یمگئی دائی مسئلہ نمبر اسپر مگر گوڑنک چیز اسلام ان کرکات رہا نسل گیسن بدلاؤ نسل مبادلائی یہ چھو کمستان سندر پشتک چلو لو تس پانو نا گوڑنکوی کر امس وان سے پانو نا کیا تھا پسر پروردہ وانس یا سوچی میں اپنے چیز برابر مگر یہ گیس فکر تار ہونا یہ سن امس پانو نیچو امس وان یہ گاڑین ماہی رین سر پرس بشت امس سر پرس سر گاڑین اس آسان باز اوقات میں اس خود اختیارا یہ ایک نامی سی ناو دی مگر باز اوقات پاتی علی بور چو گسان امس ان پائی آسان امس کس چو امیش آسان کاغذن منز تھی سرٹیفیکیٹ منز تھی آت منز تھی پانو ناو نا اچھا کریں رہا گوڑنو کی چیز اسلام ان کر نسل اس رہا کیاز قرآن چھونا سور احضاب پر زیر ادوہم کیاز عرب سندر ایسی ہم چیز منگت کس وغیرہ گمت مگر گوڑنو کی چیز اینے واگر ضرورت چھک اس خدمت خطر پانو شناولا کوئی بات نہیں لاؤ مگر امیس کیا تھے جو والدیت پر نسمویت سن والدیت مباد لئیو ادوہم لے آبائیہم پنس مال سن دیئے دیئے مس والدیت نسبہ ام پچھپت کیا مسئلہ بھی وراثت اگر تو غیر اس چیز اچھی بھائی پانس پانس شین اولاد اللہ تعالیٰ کریں رحم سائر نہیں سوچنا اللہ تعالیٰ مگر چھا اللہ تعالیٰ کہاں اس قسم مجھتے آزمائش ہے چھو رب اس امانت ہے اس مال یہ پچھا پانن چھوز ہے اس کے لہذا امس چھو دیئم چیز کارون وراثت امس ہے کی دیت گفت پرنایا لکھنایا زواتنایا لاجس آچھا نایا زندگی مز ممانیت کہیں مگر اگر امس ویسیت چھے کارین ہے یسو نے پراپرٹی میانی مارنے پاتے بچی ستا تیری اصلی میانی ویرسن تیم منز تو دیتا امس شریعت ان اختیار فرموز حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم وصول سو خیر آج بتا تریا یعنی روپی مزید تین ترہن پرسنٹ لے حق اقسائم سنگھ ناو ویسیت اخلاق ان وغیرہ یہ جس لگی پرنس لکنس تا چھنی چھ ممانیت کہتے چھ خدمت چھ کرنے کی ایسا جاز زندگی مز کوئی ممانیت نہیں مگر اگر چھ پراپرٹی مارنے پاتر روزی یہ حق اقسار یہ مزید احمد کوتا جو تو شریعت نے اختیار کم از کم آگ بٹا تریا سلوس ون تھرڈ یہ اکا کہ امس مارنے پاتی دیت باقی ہم زب اس حرم
تیم تارن پات تیمان وایر سن یم چا پات زند یما چ پاتا اشوت خلط ملت سوری گوم یچ اجی ما معاملہ چ آسا وراثت چ مال سن من شوزای واری ی نچو چ ونا می دبان چ مولس مولس کے زمبا یہ عجیب حال ہے تو جو سوال کیا چیز کران ہے دین اچھ کو تو ہوت نہیں میں تو سی کنز پراپرٹی دبن ہے سم مال سن مس مو اچھا زندہ دبن ہن اس مرچ الگ نہ رو تمس کے دم عجیب معاملہ میں چا اور پانچ اٹھ کرا سوال ہتا مول سن ونو شاہ سی یہ مال اس اندر کس ہے تو چھ نچس نیرن الگ مال اس مال کے تھاو مس یہ چھ سوری مال سن مال اس کے تھیو چھ مال اگر سہ پن زندگی من وچ مے گس معافی دین بتار دو یہ مسئلہ فکر مال سن چھ پراپرٹی مول چھ زینار مول چھ زون مت ان چھ جک مت اس نہ ذات مالک کی سال زندگی مگر امس چھ امانت رب سن ربن ونس نہ اگر سہ پانس پاتن اولیاء یم پنن اولاد وارث مال دار ترال حق سچ چانی خاطر بہتر ان کھوت یم آسن چانی پات چانی مرن پات بیس اتلا اس نے سن دز حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان مطلب گو پنس مالس ات کیا کرز ات کرز ر چ پنس خرچ لگی تی کر مگر ین افران دپ کو چھ می اولاد نا خلف یا بی کا چیز چھ نہ اللہ تعالیٰ رچن اولاد نا خلف تی اگر آسی اگر نا فرمان تی آسی مگر چانی مرن پت اگر نہ کہین تھوتس یا آسی بیس بروکن ات داران تم سی گچھ زیادہ بدنی توے کری بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اے میانے امتی یاد تھے جو اگر تہ اہل و عیال تہ اولاد تہ پت مالدار روزن یہ ان کھوت بہتر کہ تم آسن تہ مرن پت بیس بروکن گو مس مالس ماج بیاکھ چیزا کرا بہ یت چھ زیادہ پہمت یس پریت کن جائے اگر مول موج زندگی مز محنت مشقت کران یہ کہند خطر کران چھنا اولاد ہند خطر کران اللہ تعالیٰ رچن اس متعلق کور میں واریہ پھر تنبی تیوت تہ گھس نہ کرن کی کہ پنن اولادن ہز دنیا بناوکھ تہ پنن آخرت کرکھ برباد نہ محنت کر مشقت کر دب اولادن ہند خاطر تھاو بہ مگر ان آخرت کرکھ برباد کیاز قیامت دہ آس ساری کھت بدترین شخص سو اس بے سن دنیا بنانے خاطر پن آخرت کر برباد تب بیس مز یہ پن اولاد لہذا بہت عرض کران یہ مول موج کران کہند خاطر اولاد ہند خاطر مگر وین اگر امس پن زندگی مز پانے چھ ٹھیک چھ عیال بڑھو گھر بڑھو کھین پرواہ مالس سندگی مز تروو ام پن نچو دس مکان بنائت وغیرہ مگر یہ امس زندگی مز مال سند احسان مول سن احسان واریہ مالس ماجن احسان آپ چھ شمار مگر وی اگر ام زندگی مز دت سدا آگے چھ مکان یا گئی زمین ٹکری یا گئی دکان یہ مول کر بیاکھ بوڑ احسان نت تاری ہے نا امس یہ زندگی مز وراثت کر تاران وراثت مطلب کیا گو گوٹ گھس وچن وراثت کت ون وراثت گو یل انسان مر اس امس مرنے پت زند روز تم سی ون وارث زندگی مز چھ یہ وارث امس یہ کت چھ پتہ گوڑ کس مر بالکل گوڑ مود نچ وی اللہ تعالیٰ کر رہا یہ مز چھ تیل وارث یہ مز چھ وارث توے چھ نا دپان ہے شرین ہند شر چھ یہ وارث تب کور مے واریہ پھر ہم بروٹ یہ آز تہ تمبی تیل چھ پیوان پتہ بڑ بابس وصیت کرن کند خاطر شرین ہند شرین ہند خاطر کیا تم چھ وارث گو ان مطلب گو یہ مے چھ تہ یہ کت فکر تارن وارث چھ ونان تمس یس مورس یعنی یس یم سند وارث بان یعنی تمس پتہ زندہ یہ کور شریعت من یم چیز تہ پرمت اگر مول پتھر کن سات آکوٹ کن جہازس من یا کن اللہ تعالیٰ کر رحم اہ سارے راش کر انسان زون کن جائے آن گمت ان گھس مول پتھر اللہ تعالیٰ ایکسیڈنٹ اکوٹ یہ مود دنوے اکوٹ مگر ات من یہ وچنا اگر ام سند اولاد ام سند مرنے پتہ صرف اکس منٹس زند رود یہ بنیا مالس وارث پشتنا وارث کمس ون اگر یہ گو ات تشخیص یہ رپورٹ آو یہ مس اکوٹ گزرے اکوٹ اس مجھے ان چیزن سان اللہ گورنمنٹ ان چیزن وچان تم وچان تم وچان تم پنہ موجود پوسٹ ماتم کر اسلام پوسٹ ماتم تھمت کر
اگر مال پتر چھ یم گزرے ظاہری طور یہ پتہ مگر اس وچھو اگر نیٹ گڈ گزراو اکوئی منٹ بروٹ کس مول نیٹو بنا وارس امس چھ ونا وارس اگر گڈ نیٹو گزراو تو مول گزراو امس پتہ اک منٹ تیل بنا نو نیٹو امس وارس لہذا یم چیز چھ سانی نیس گو یس مولس ماج ہز وراثت چھ یہ چھ امس وارثس تران ییلہ سہ امس بروٹ مر مورس امس تران سن ہاں ون اگر امس زندگی من مول موج دان کی یہ کیا امس کران امس کران احسانس پہ ام سی احسان چیس بی کران احسان تک اہس الٹ بنو مالس ماج کیا تھو اللہ تعالیٰ رچن اگر نو مالس مول موج بعض اوقات بھروسے کران دان نمہ اولاد وغیرہ بہت یہ زندگی مزہ قبضس مجھ دن آز مجھے قبضہ چھڑاؤن سہل اچھا بدقسمتی آخر اچھا یہ غیر اسلامی قانون کیا بنیاد پیمت اصلی یم سات خبر پانچ ستھ کن شُستھ یعنی زرعی اصلاحات گو یہ زمین چاہے سہ غیر مسلم بتن ہند یا بیس ہند یا کسی مسلمان زمیندار سند تک لاگان کس کاشتکار پتہ بنو شیخ عبدالان سہ قانون اخ یہ زرعی اصلاحات تہس یاد تم دب اس زمینس لاگان ات کاشتکار زمین گو یہ شریعت گسب ات مالک کس تام حکم بنی مالک ہاں اگر یہ زمیندار یہ دس ہت ٹھیک چھ لاگان بہت کنائی وی ٹھے ولہ ادے میں یوتا یہ گھس پان وی نیگوسیشن یہ بن اخ بایا بیاک بن مشتری بایا گو کنن وول ہو بن ہم مگر اگر امس آریت دھوت یہ ات مالک یہ کیا امس حالس کرایس پہ گو دکان تہ بدقسمتی اچھا اوتر یتھے اخ معاملہ سانہ پیشی مز آو پہ مفتی صاحب یہ بنا یہ خدا سند رضا خطر کت کر مے اس دکان دس ہت مے حالس یل بہت حالس مے کمر یل مگر مے نمس کمت یہ ٹھیک عمر پہ یہ ٹھیک لیزس پہ ستن ورین شیتن ورین نمتن ورین مے دت ہت مے حالس بیکار تو حالس تلک ٹھیک فائدہ پرواز چھ مگر یم سات مے ضرورت پانس ہے تم سات کر واپس ہو بنا مالک کیا یہ نبی سند قانون یہ نارن صاحب قانون یہ بوائے تھی ونان بینی دپان چھس نہ تے چھ نہیں صاحب تو دمے چھ نبی صاحب دتی مگر بہ دمے نہیں کی لہذا یہ چھ ہاں اگر یہ پان وی شرط کھا دیکھ مے ہاں حق شفا اسلام اندر ان شاء اللہ کرو وار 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 چیزن کی سانہ سماج کے تم چیز یت پہ پہ سون دین تہ اللہ تعالیٰ رچن گھان بربا پہ چھ دین تہ روزان پہ چھ نماز مز سکون کہین عبادات مز سکون کہین مے اس عبادت سی متعلق ون عبادت کت مگر تمچ بنیاد پیوان یم سات چیز گسان سن معاملات خراب کیا سن معاملات صحیح صحاب کرام پن معاملات زانان یہ دین اگر نو سان پروگرام مز اگر سنس خاندرس مز وی مولوی صاحب یہ سہ پہ نکاح تو اس دپو نا یہ ات دینس سی تعلقہ والکہ ویل مز مز کران یہ دینی مجلس ام سان دینس پہ نت سانو معاملات سر باسان مسلمان اس گھس معاملات مز مسلمان سون وتھن سون بہن سون تجارت سون کاربار سون زمینداری سون دکانداری سون بزنس مے ہچنائے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بلکہ فرموک التاجر الصدوق الامین سو تاجر سو بزنس مین اس امانت دار تو پز امس فرموک زیادہ فضیل مان نبیین و صدیقین و شہداء و صالحین یا اس قیامت کو نبیین صدیقین شہیدن تو صالحین کیا امس من حلال حرام کن معاملات سے زیادہ واسطہ اخ انسان دے بنو چھ حرام کھوانی یل امس میلیاو کمال چھ تم سن زیادہ یمس میلیاو پتہ رودی پتھ لہذا امس زیادہ فضیلت
قرآن مجید انت احادیث مبارک اندر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم. لہذا دنیاوی قانون کیا چھ میں اس اک شخص سو حقیقت سو اس ریٹائر گسن بچور میں سو ریٹائر گسن تے ریٹائر گس تن تراو پھل انجائے من دکان گھر چھم چلاون ٹینشن روزا نور روزا پات ہیکن تا اٹھ پٹ کرت کے ان تو دکان رک شب ونا تو دنیاوی قانون تو نبی سن قانون وہ ایسے امس آگ زوری دبن وار روزن یمن اکس دون ورین کیا یہ دکان بیکار امس آگ نبری مک بچہ اک بہار اس کیا اس دمس ہاتھ یہ حالت راٹس یمن دون ورین یہ تو گو ریٹائر شو تا واپس گھر بھی سو چھس نہ واپس تراوان سو بنا مالک ما مش وار تے کڈن اس کے حالات لگاون اس بدل لیبن کیا دنیاوی طور سے یہ چیز وچھان شہرس من چھ معاملات زیادہ یوان اسی دود کوس اس بنی احمد مالک مگر یلے سوچو شریعت قانون نبی سن قانون یمات شات مالک چھنات مالک یہ چھ میں ونی تے یاد تھوڑا اس لاکٹ تمن دون یلی زرا اصلاحات قانون گو چاہل تشیا نہ کرتا تاوا یان موجب گیس میں معافی دین میرے بزرگو اگر کوس بعد عقید اس مستی کافر اس مستی کا خودی اس خزما صفا دما کدی میں وچ بعد کا پت ونا تاس مول صبن کیا جوت نا گاندھی سن نا ہما ویس شیکسپیئر سن نا ہما ویس باقی نمن یہود عیسائی ہند کا جان کا چاسا تم نا ہما ویس مگر یلے سوچو ابو ہریرہ سن حدیث سنا رضی اللہ تعالی عنہ ایک سو مالک گنیم تا ستر ایشو سو مت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایم سو سو رات کی چور یوان اگ دو چکرون یال بے دو ترون یال یاد یوتن پاور ترے میں دو دمنا سنا آز مانے نی پر کیا آز تراوت نی یال کیا دمنا سنا آز تراوت میں یال بوانے چا وزیف تم سی پوری نو چور دمنا سیزی شنگنی ویزی پران آیت الکرس ام پترون یال صبح آو ابو ہریرہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بخاری سندر حدیث مبارک تو بن محض آز تراو ہن بکے مگر تنس کر من منت سماج دبن سے فلن وزیر پران آیت الکرسی از شنگر وز پران سی پوری نو سور ڈاکو ہم کیا پکر پت کیا فرموس رسول اکرم فرموس اے ابو ہریرہ کا چھنے ونی مس تات پر کرز عمل ہن مطلب گنے تی ات پہ عمل کران یہ تین مگر اس ون اوسمت وہ قزوب ارے سہ ساری کھت بوڑھ اپ زور اس لہذا اگر کھا خوبی آنس وبرس من خزما صفا دعما قدر رسر گھر رٹن یہ غلط آس واپس دن لہذا بہ کر پنس بارس اندر یہ کلیئر تہ اگر بہس عالم سن نا ہم مے بعض اوقات ونان میون اوترے حالانکہ تم چھ تیت بڑے عالم کی ہمو بھی پتہ واپس آرگیو کور دوک مول صاحب ذہ دت فلان عالم سن نا تمس نہ چھ عقید صحیح مس بڑے بڑے عالم چھ تم سن نا بڑو بڑو مفسرو چھ تمس نش علم کورمت حاصل ناو یوت نہیں ہوت مت کیا تم سو تمس نش علم کورمت حاصل مس بحثیت مسلمان بحثیت سون عقید اس گسو گڑ یاد تھا میں چھ بار بار ون خاتم النبی نو حضرت محمد عربی مگر تم اس خاتم النبی نہیں یوت کیا تم اس خاتم المعصومین تھی یعنی یس معصوم یتک درج گو تم نشن ختم تم پتہ وہ کائنات من معصوم معصوم گو یمس غلط گھر نس اس گھس یہ عقید یعنی مولوی صاحب آج پری ہے کسو نا یہ گھس یاد تون کہ یم سن تس کان چیز تذکر کرو اس تم سن سو خوبی اس تم جان کات چھ ونم سو چھس بہ یتت بیان کران امیک مطلب گو نہ تم سن پریت کان چیز آسی راتون لار حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ امام اعظم تشہیس مسانان آتی کرن وضاحت کیا جو اس امام ساری امام جو یہ کیا وانا پان شاگرد ہے دبان اے میانی شاگرد ہے یاکوب ہم سوچنا ہو یاکوب کنیت ہے سمس ابو یوسف مشہور دبان اے میانی شاگرد یا تھے لا تکتب کل ما تسمع منی یہ میں نے بوزان آسک یہ سوری لے کے تھوان
you should maybe hear them. Sallallahu alayhi wasallam. Yamsun sorry liakulayak. La taqtub kulla ma taslu minni sorry ajil minishan liakani. You go Abu Hanifa. Rahmatullah. Tabalchan doctor Asar sahib in kathi. Tabalchan bey sahib Mrs. kathi. Abu Hanifa wana panni shagirdel deban chus. La taqtub kulla ma taslu minni. یہ مینشن لیا بوزان آسا کہ آزینو سواری تھوان لیکن سویزی گوڑ بوشان شاہ قرآن سن تصید رالا کہ آز بسے نا بشر بسے نا انسان آز وانا آکت سبز دفع ہے میوسی رات گمت گالا بلگز میں تائمی بروتی مودس یہ اس میں کال آسی کات ونی سگا جس پاگا گلت سویزی بمشن نبی یعنی سون عقید یعنی اس یہ عقید تھاو پت مگستا یہ ملال جسر بولی صاحبن کیا جو تھوڑا ان سن ناو حت از میوز جو تن سن ناو میں کر امان دیری اینک مطلب کو میو بین یہ پانی کا میں تو بیاز سے پھلا ان ونمتی کا مگر کات کیا چا ہے کات چرد اچھا بات قسمتی آکھ اچھا بعض اوقات سمجھان میں از مولی صاحبن یہ پھلا ان ناو یہ بنا زر ایتنٹی حت از بچوں سے مین ذات چن ایتنٹی میون ذات چھو تو برکن نمون میں تھے گالت گچ تابال یم سن با نار ہم سکا پیر بائیں لہذا اللہ تعالیٰ سنجب احکام بیان کرنا سندر بہت سوارست کس بار سندر بیان کرن دیم شارب یسمس وراست آئیسی آخ شارب گوڑنو کوئی والدی اپنے چینج کرن کے اپنا لکھو سر پرست ہوں میں اس کا گارڈین ہوں بیک میں چھوز بھائی میں نمبر زی وراثت ہے جنہیں ساری حتی از میں پاد گئی سے ساری مین وراثت آرہی ایم سکو شکی کارن ہوئے چھے یوتا نبیان اختیار چھو کی دوت وان تھرڈ اسلام چھو تھی کری بے یوتا زندگی میں اختیار چھو دوتا کار نمبر ترے اہم مسئل نمبر ترے اگر یہ وپر چھو اگر نہیں پانیو مل چھو اگر یہ تیانی خاندار نہیں بیانتر چھو بابتر یا باوز چھے بینز چھے چین وغیرہ تیلشن پردک احکام مگر اگر یہ گر محرم چھو تیلگے سمجھون یہ چھنے اس محرم یہ چھو بڑا اہم مسئلہ اختلاط گسل گفن کے چھو اسلام ان کتا کر روش نسل اسلام ان کتا کر روش نسب اسلام ان کتا کر روش پاک دامن گیس انسان روز حالانکہ اشو یہ چیزن ہوں گے احتمام یہ کم اشو یہ چیز کران حالانکہ امیس نشون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پردی چھو پریت کے اس نشکارن ہمو قرار مصوراتو کہ از دروی اس نشت کروائے اس پردی کہ از دروی چھنا اکثر کات مزاس ہیں چھو گر سی مزاس ہیں امسنس گئی زیادہ پاہت پاپتر اس نشی پتر اس نشان ماستر اس نشی پاپتر اس نشی جمان نشو پردی ایس دی اچھن کون شاہ کہ از امان سنوی نکائی جوان انچہ گر محرم عرض کرو کہ از دروی اس نشت کروائے پردی ہمو کیا قرار عرض سوال سندر یہ عرض یور کیا کران حکم حضرت رسول اکرم یور کیا فرمان الحمو الموت فرموت تو شو دیوان دریس نشکارو پارتے سو چو کمیز برابر سو چو موت از برابر یہ شو چوبان گردے گر سیمز آسن یم چاہ سیم احکامیت کم لہذا یوسمہ یمن شرعی حدود انمز روزی روزن تی پائز تمیز کیا چو کارن تمیز چو بچون یوسمہ یہ مانگت اون چلو میں چھو ضرورت مگر بتاو آئی مو خیال با آنن سو پچھا سمجھ جوان یوس میں کیا آئی سی یوس میں گوڑے محرم آئی سی یہ مسلم اس نے پاگا میں گھر واجین یا یہ زین آئینے میں سے مارد آئینے یہ گا اس نے میں گھر محرم آئی سی یہ گا اس نے میں گھر یہ گا اس نے محرم آئی سی اگر میں بتارتا ہوں یہ تو فکر بیا کھا